پیام لکستان، پیام جوانان لکستان، هلیلان سر توحید. مرگ بر خامنه ای. با تفنگ بیا بهشت، بیا بریم تو کوچه، دارن تیراندازی. کی داره میزنه؟ کی داره میزنه؟ دیگه دیگه از این پشت سکون وایسا، از این پشت وایسا دیگه در مرد فرار می‌کنن. مردم ها دیگه. علی خانم. با تفنگ بیا بهشت، بیا. 17 دی ماه بازار تهران طلا فروشا کلا اعتصاب کردن. این ورم اعتصاب کلا سر تا سری اعتصاب. اعتصاب سر تا سری. روز 17 دی ماه بازار تهران طلا فروشا کلا اعتصاب کردن. این ورم اعتصاب کلا سر تا سری اعتصاب.